انسان دا وسویو تے دے وسے سناوے انسان دا وسویو تے دے وسے اللہ تیری نعت سناوے تا سنا اللہ تیری نعت سناوے تا سناوے پیغام پیغام تیرا وحی مطابق یعنی تم علاوے تا خدا آپ علاوے یعنی تم علاوے تا خدا آپ علاوے یعنی تم ان ہوا الا وحد یوحا یعنی تم علاوے تا خدا آپ علاوے الحمد تو الناس تائیں سارے دا سارا الحمد تو الناس تائیں سارے دا سارا قرآن تیری ذات دا سہرا نظر آوے قرآن الحمد تو الناس تائیں حافظ صاحبان دساو چاہ الحمد تو الناس تائیں سارے دا سارا سارے دا سارا سارے دا سارا سارا قرآن تیری ذات دا سہرا نظر مکتا کون سونا مکتا ہے آدل نکم میں دے پلے کچھ بھی تک آدل جے نکم میں نکمے دے نکمے دے نکمے دے پلے کچھ بھی نہ کہنی آدل جے نکمے دے پلے کچھ بھی
ਤਾਂ ਕਹੇ ਨੀ ਇੱਕ ਜਾਨ ਹੈ ਲੱਖ ਵਾਰੀ ਤੇਰੀ ਵੇਲ ਵਤਾਵੇ ਥੱਕ ਗਈ ਵੇ ਤੁਸਾਂ ਥੱਕ ਗਈ ਇੱਕ ਜਾਨ ਹੈ ਲੱਖ ਵਾਰੀ ਤੇਰੀ ਵੇਲ ਵਤਾਵੇ ਇੱਕ ਜਾਨ ਆਪ ਕੋ ਸੰਗ ਜ਼ਰੀ ਪਰ ਵੀ ਦੁਆ ਦੇਤੇ ਹੈ ਕਾਮਰਾਨ ਹੈ ਮੁਕਾਮ